बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह व अला आलिहि व सहबिहि अजमईन। दरूद व सलाम की मुनफरिद किताब अल्फ़ियतुस्सलावात अला फ़ख्रिल मौजूदात के हिस्सा अव्वल की क़िराअत का शर्फ़ हासिल करते हैं। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अन्नबिय्यिल बशीर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अर्रसूलिन नज़ीर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अस्सिराजिल मुनीर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन जामिउल मनाक़िब वल महामिद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल मशकूर फ़िल मसादिर वल मवारिद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन मादनिश शरफ़ वल करम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन हुज्जतुल्लाहिल बालिग़त अला जमीइल उमम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अफ़ज़ल मन मुदिह बिलिसानिन व क़लम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन सय्यिदिल बशर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अव्वलिल ख़ल्क़ क़ियामन फ़िल महशर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अस्सिराजिल अनवर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल कौकबिल अज़हर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल वजहिल अक़मर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबित तर्फ़िल अहवर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिन नसबिल अशहर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल मशहदिल अकबर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी कान फ़ी ज़ातिल्लाहि साहिबिल क़ल्बिल अस्बर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल हज़्ज़िल अख़तर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल अताइल अल अस्मर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल उर्फ़िल अअतर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन साहिबिल अर्दिल औफ़र। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल मुंतख़ब मिन खैर अरूमात मुदरिन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अफ़ज़ल मन हमिद रब्बहु व शकरा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अकरम यनअतन ऐ नअत बिअत्यब समरिन। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी क़ाम फ़ी ज़ातिल्लाहि फ़अनज़र। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी हज़्ज़र व बश्शर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी बिदैनिल्लाहि अमर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी जाहद फ़ी सबीलिल्लाहि व शम्मर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी क़ातल मन शाक़ व कफ़र। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी ऊज़िय फ़ी सबीलिल्लाहि फ़सबर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी नहा व ज़जर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी लम यअल फ़ी दीनिल्लाहि वला क़स्सर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी लम यत्ग़ लिल्लाहि नसीहतन वला सतर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी नहा अनिल क़ौल फ़िल क़दर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी वतअ मिनश शरीअति मस्तवअर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल्लज़ी हज्ज व अतमर। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन नबिय्यिल उम्मी। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल अरबिय्यिल हाशिमी। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल अब्तहिय्यिल क़ुरशी। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अत-ताहिरिज़ ज़की।
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الإمام التقي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المكرم المرضي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الصفي الردي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الحري الكفي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد السخي النجي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الكتاب المضي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الدين الحنفي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الخلق المرضي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الجنان الأبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب القلب الكمي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الصدر الحمي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المنطق الشهي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المنظر البهي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المنصب العلي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الحكم الجلي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان لمن تبعه كالوالد الحفي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان على من خالفه قائما بالمشرفية. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي حفه الله باللطف الخفي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي حقق له مولاه وعده الوفية. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أشرقت في الآفاق أنواره. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي طابت في المصامع أخباره. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي علا في الجلالة فرعه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي ظهر على جميع الأديان دينه وشرعه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي المهذب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الرسول المقرب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد خير العرب والعجم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المرسل إلى جميع الأمم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتى بجوامع الكلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أتى بالطريق الأمم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المنتخب للرسالة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الصادق في المقالة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الضاحد للجهالة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المختار من أتي ببطون العرب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أشرف العرب في النسب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أعرق العرب في الحسب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المخصوص بالمحبة والتفضيل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المرسل بالرحمة والتنزيل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي المصطفى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الرسول المرتضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ولي الله المجتبى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ولي الله في الأرض والسماء.
السماء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هو أكرم الأسلاف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد القائم بالعدل والإنصاف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المنعوت في سورة الأعراف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المنقول من الأصلاب الطاهرة إلى البطون الذرافة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المصطفى من مصاص عبد المطلب ابن عبد المناف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هدى الله به من طرق الخلاف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي سن الله به سبيل العفاف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أرضى الله به أهل الزيغ والانحراف. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أمين الله المختار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المخلص لله في الشهادة والإقرار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الدال على عبادة الجبار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد داعي الخلق إلى الله بالليل والنهار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ناشر دين الله في السر والجهار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المسبح لله بالعشي والإبكار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي اختاره الله من جميع القبائل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي خصه الله بجميع الفضائل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي جعله الله من أقرب الوسائل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أوضح الله به نهج الدلائل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أناله الله في أمته آدم نائل. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الفضل والرسالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الفخر والجلالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هدى الله به من الضلالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي رفع الله به بعد الخمالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي بين الله به ميراث الكلالة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي بين الله به حرامه وحلاله. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان لا يدفع بالسيئة السيئة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أسس الله لنا به النية الحسنة. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان يعفو ويغفر. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان إذا أوذي الصبر. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فتح الله به أعينا عميا. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أعطى الله لمن آمن به منازل عليا. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أسمع الله به آذانا صما. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أنطق الله به ألسنا بك من. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي فتح الله به قلوبا غلفا. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي من صلى عليه 100 صلى الله عليه 1000. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد رحمة الله في أسمائه وأرضه. اللهم صل على سيدنا محمد الذي
وعلى محمد وعلى آل سيدنا محمد أمين الله على خلقه اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي سماه الله ذكر الله اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي سماه الله نور الله اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان أحب الأسماء إليه عبد الله اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قال أنا أمنة أصحاب رسول الله اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان على الخلق نعمة الله اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الصادق المصدوق اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد راقب البراق اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد حبيب الملك الخلاق اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد راكب النجيب اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب القديم اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الهرابة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي غاصت عند ولادته بحيرة صعبات اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب النعلين اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد جد الحسن والحسين اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الحوض المورود اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب اللواء المعقود اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المقام الشهود اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الوسيلة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الفضيلة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب الدرجة الرفيعة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب القوة المنيعة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب المعراج اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي على نوره نور السراج اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي ظللته الغمامة من حر الوحاج اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي طهرنا من الدنس اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي بين لنا الشبهات واللبث اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان اسمه في السماء أحمدا اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كان اسمه في الأرض محمودا اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الآمر بحسن المعاشرة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي حض على النكاح والمصاهرة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المسمى القاسم في الجنة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المسمى الحاشر في القيامة والمحنة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المسمى به طه وياسين اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد المرسلين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد إمام المتقين اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد رسول رب العالمين اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المذمل المدثر اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد المبشر المنذر اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أمر أمته بالاستخارة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي منع من سأله الإمارة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أباح الرقى والحجامة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أمر بالآذان والإقامة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي أخبر بهول يوم القيامة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي هو عماد السلامة اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي دل على نبوته بالخاتم والعلامة اللهم
अल्लाहुम्मा बारिक अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल-आमिर बिल फ़राइद वल मफ़रूज़ात। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल-आमिर बिल अमाल अस्सालिहात। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल-आमिर बिइक़ामति अस्सलात। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल-आमिर बिईताइ ज़कात। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल-आमिर बिल हज्ज वल इहराम। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल-आमिर बिताअतिल इमाम। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन अल-आमिर बिसिलतिल अरहाम। व सल्लल्लाहु अला नबिय्यिल उम्मी व अला आलिहि व सहबिहि अजमईन।